سندھ ہائی کورٹ ءَ 2017 ءَ چہ بیگواہ کتگیں شہریاں ہوار ایدگہ شہریانی بازیابی بابت ءَ درخواست گوشدارگ بوتگاں۔ گوشدارگ ءِ نیام ءَ بیگواہ بوتگیں شہری ءِ کہول ءَ گوشتگ، چک ءِ بیگواہی ءِ گم ءَ آئی ءِ پت بیران بوتگ۔ جسٹس نعمت اللہ پلپوٹو ءَ پٹ پولی افسر ءَ چہ جست کتگ، گوشگ بہ بیت کہ شہری ءِ بازیابی بابت ءَ چے گامگیج زورگ بوتگ۔ تفتیشی افسر ءَ پسہ داتگ کہ شہری بازیابی ءِ واستہ شش جے I T چوش کہ صوبائی ٹاسک فورس ءِ دیوان بوتگ۔ جے I Ts ءَ جبری گمشدگی ءِ تعین بوتگ۔ دیمپانی ءِ وزیر ءِ نیمگ ءَ چہ ہم رپورٹ آمید گس ءَ جم کنگ بوتگاں۔ جسٹس نعمت اللہ پلپوٹو ءَ جست کتگ، چے سرکار ءَ شہری ءِ کہول ءِ معاونت کتگ؟ پٹ پولی افسر ءَ پسہ داتگ کہ مالی معاونت ءِ واستہ سندھ سرکار ءَ سمری دیم داتگ۔ آمید گس ءَ شہری ءِ کہول ءَ مالی معاونت دئیگ ءِ ہدایت داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ جے I Ts ءُ صوبائی ٹاسک فورس سیشنز کنگ ءِ ہدایت داتگ۔ آمید گس ءَ ڈی جی انویسٹیگیشن ءَ ہم کیس ءِ پٹ پول کنگ ءِ ہدایت داتگ ءُ کیس ءِ گوشدارگ 7 اگست تک ملتوی کتگ۔